خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ ناراض مفہ کنے آن، ناراض مفہ کنے آن، دیدار کنا سلوکن۔ خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ ناراض مفہ کنے آن، ناراض مفہ کنے آن، دیدار کنا سلوکن۔ خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ نادان اریس نی اخس، انتئے کنے تپیسہ؟ تنیا اریٹ زند اٹ، کنا ہم سفر مفیسہ۔ نادان اریس نی اخس، انتئے کنے تپیسہ؟ تنیا اریٹ زند اٹ، کنا ہم سفر مفیسہ، کنا ہم سفر مفیسہ۔ کیوہ محبت نے تو، کیوہ محبت نے تو، محبت کنا ہروکن۔ خن تے کن، خن تے کن، خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ ناراض مفہ کنے آن، ناراض مفہ کنے آن، دیدار کنا سلوکن۔ خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ نی پا کنے او دلبر، ساہے نے کے ای تیوہ، دریا مرے یا خاخر، ساہے نے کے ای تیوہ۔ نی پا کنے او دلبر، ساہے نے کے ای تیوہ، دریا مرے یا خاخر، ساہے نے کے ای تیوہ، ساہے نے کے ای تیوہ۔ قربان کیوہ جانے، قربان کیوہ جانے، نے تو صنم تفوکن۔ خن تے کن، خن تے کن، خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ ناراض مفہ کنے آن، ناراض مفہ کنے آن، دیدار کنا سلوکن۔ خن تے کنا گنوکن، ہیت آتے کن گنوکن۔ بات بات کریسک، ہوش آن داسہ درینو۔ صابر علی ءِ سنگت صبر آن داسہ درینو، درد آتے بھاز کریسک، ہوش آن داسہ درینو، ہوش آن داسہ درینو۔ کپہ ستم کنے آ، کپہ ستم کنے آ، درد آتا نا خلوکن خن تیکن، خن تیکن، خن تیکن آ گنوکن، ہیت آتیکن گنوکن۔ ناراض مفہ کنے آن، ناراض مفہ کنے آن، دیدار کن آ سلوکن، خن تیکن آ گنوکن، ہیت آتے۔ تول ٹی وی بلوچستان پر سنسنی خیز، دلچسپ، مزاحیہ، نئے غزل، سیاسی انٹرویوز، بلوچستان کے تاریخی مقامات اور ساحل وسائل پر ڈاکومنٹری دیکھنے کے لیے ہمارا چینل یوٹیوب پر ضرور سبسکرائب کریں۔ اور ہاں، ویڈیو دیکھنے سے پہلے سائیڈ میں گھنٹی کے نشان پر ضرور انگوٹھا لگائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت آک، انت حال نمے؟ جوڑ ارے، بڑ تکڑا ارے، شکریہ اللہ نا احسان ءِ۔ ہرا کہ گدرینگوکا پیریڈ ٹی نن آفتاب علی نا ارا گانا کریسن، اے گانا تے نم بھاز پسند کریرے، بھاز اوتے است خواہی کریرے۔ سنگت آتا ہندا فرمائش اسکہ کہ آفتاب علی نا اسہ گانا اس پین ہم مریک۔ تو اینو اسہ وار ولدانا بسن آفتاب علی نا کنڈا، اونا اسہ گانا اس نما خدمت اٹ جوڑ کننگ ٹی ان۔ اور آفتاب علی the time نن تون اوار ءِ، ہرا کہ اونا شاعر ءِ صابر علی صابر، او ہم the time نن تون تولوک ءِ، بلکن نن تون اوار ءِ۔ ٹھیک سر۔ ٹھیک سر۔ اور تون اوار اوار ترتیب اٹ نن تون سلوک ءِ ماما عبدالغفور بنگلزئی صاحب، او ہم نن تون داڑے سنگت تا کل سلوک ءُ۔ غالباً دا، داسہ کہ گانا ختم مس، گانا مخلوق ہرا، ہرا کہ دا پوسکنی نا گانا اسکہ، او گانا نا آخر اٹ نن دا ہرا کہ شارٹ شاغنگ اٹی ان، دا گانا اینو آن 10، 15 سال مست ئنا گانا ئسے نا مروئے۔ جی، او دا ہمے وخت آ استاد محمد بقا اور ہندن ایلو سنگت آتا زور گلکار آک اور جوانو پن اس اسک ہرا ظاہر آ داسہ اونا پیشن ہننگ پن اور او سنگت آک اسرک کہ او بھی میں پاو، کنا خاطر دا لکی نا زمانہ نا او لکی زمانہ تقریباً بھاز ہمو وخت آتے۔ بس سنگت آتے شوق اس، ورنائی اس۔ لیکن استاد کنے سستی، خاص کر اینو دا ہم پاننگ خواوہ کہ صابر علی صابر نن تو اسہ متکنو ایکٹر اس ہمے ٹائم نن بلکہ اوار کئی ڈرامہ غاتیٹی، کئی خاکہ غاتیٹی، کئی تھیٹر آتیٹی اوار کاریم ہم کرینن۔ اور داسہ ہم گڑاس دن کہ چاچا چڑتر نا پوسکن آ سیٹ اپ اسے ایسن بسنے تو اوٹی نن تو کاریم کننگ ءِ، جادو نا ایدی اوٹی ہم نن تو جوانو کریکٹر کرے، ننا اسہ جوانو ایکٹر اسے، جوانو شاعر اسے، بلکہ جوانو کمپیئر اسے۔ او جتا ہیت اسے کہ داسہ ریش پیہن کرینے، پیر مسنے، داسہ ننے پیر پاننے یا ورنا پاننے؟ داسہ تو نے دا شوق ئنا تو ہچ بھاز افک، نہ داٹی پیر مریک بندغ، نہ ورنا مریک۔ دا ہندنو گڑاسے ننا کوشش ءِ بندغ کہ بھئی سنگت آک امر خوش مریرہ نن ہمو۔ ہاؤ۔ ہر حال اٹی نن۔ آفتاب بھائی، نے تو سنگت آک مون گانا تے بھاز بنگور ہرا کہ ارا گانا نن مست کریسن۔ ایٹی نے جوان بنگور۔ داسہ ننا مسٹمیکا گانا ءِ، دنکہ زرس مستی پڑ دا تقریباً 15، 18 سال مست ئنا گانا کنا۔ پوسکن آ تا جدید دور ٹی پوسکن و اخس گانا تیار کننگ اس اور تینا ہروک آتے نی دا ہم پاننگ خواسہ کہ آیا اٹ وخت آن پد نا دا پوسکن انگا گاناک برور؟ انشاءاللہ بریرہ ہندا گانا۔ ہاؤ؟ اچھا، پوسکن آ تے بالکل تیاری کننگ اٹی اس؟ تیاری نا لگوک؟ ہاں۔ اچھا، ماما غفور، مون نا پروگرام مسٹ نی نن تون اوار اسوسہ، مطلب پروگرام ہم کرین داڑے بطور نن تو اسسٹنٹ بطور نے کہ کاریم کرینس۔ داسہ ہم بیک کیمرہ غان ہرا کہ نن چاہ تے یا بسکوٹ تے گڑاتے خننگ کن نی جوڑ کریس، ایسس سر کریس تا۔ آیا مون نا ہرا کہ آفتاب نا مون نا گانا کہ بہتر طریقہ ٹی ہنار، آیا دا گانا ٹی ہمو رزلٹ ایتوئی ننے؟ ہمو وڑ مروئی؟ بھاز دا وڑ ہم انشاءاللہ مون آ ہنو۔ ہاؤ۔ ایڑان انشاءاللہ امید ارے ننے کہ مون آ گڑاس۔ مون گڑاس مریک۔ تو سنگت آک داسکہ ہرا کہ پورا ٹیم اور کیمرہ غا ہم کنتون فیض سمالانی سلوک ءِ۔ فیض ای پاو بند کننگ آن مست نی اسہ وار بند کپہ تے، صرف اسہ وار اس داڑے برک، ولدا کیمرہ ءِ تینا سنبھالہ۔ بر۔ جی، دا ننا سنگت فیصل مردانی صاحب ءِ، ہرا کہ بیک کیمرہ غان نن تو کاریم کننگ ٹی، ہرا کہ ننا اینو اخس کہ دا گانا اسکہ، اونا کیمرہ مین ٹی ہروک آن علاوہ اٹ کہ اگر صحافتی حوالہ ٹی ہیت کیوہ تو دا کن تو صحافی اسہ سنگت اسے، صحافتی خدمت نن کننگ ان اور مختلف سنگت آتا انٹرویو تے کننگ ان، مختلف ٹی وی چینل اور اخبارات آتے ٹی اونا تعلق کرے، کاریم ہم کرین اور کاریم کن ہم اودے خنانورے۔ فیض جان، بھاز مہربانی، نی تینا کیمرہ ءِ ولدا نن نی تکلیف ءِ تینا کیمرہ نا کنڈ کہ۔ جی سنگت آک نم خنارے بنگورے سنگت آتے ہرا کہ ننا پورا ٹیم ءِ، دا پورا ٹیم ءِ اتنگ نا مقصد دا اسکہ کہ فقط اسہ بندغ نا کاریم اس افک کہ آفتاب سلوک شعر خلنگ اٹ بس تینا شعر خلنگ نہ، ہرا کہ دانا ڈائریکٹر مریکہ، ہرا کہ کیمرہ مین مریکہ، ہرا کہ ترتیب تروک آک مریرہ، اسسٹنٹ آک مریرہ، شاعر آک مریرہ، مونی دا ایڈیٹنگ مریکہ، تو بھلو مسئلہ سے آن پد دا گانا با آسانی ٹی نم ہرنگ کیرے۔ امید کینہ اندا کہ مون نا گانا تے امر دا گانا ءِ نم پسند کرورے۔ نما کل ئنا بھاز بھاز۔